مر ڳئے لڳدے ضدی پاڳل، مر ڳئے لڳدے ضدی پاڳل، میں وی ہجر کٹیندا ٻیٹھاں۔ مر ڳئے لڳدے ضدی پاڳل، میں وی ہجر کٹیندا ٻیٹھاں۔ معاف کریں ترتیب اچ کینھاں، معاف کریں ترتیب اچ کینھاں، ڳالھیں یار رلیندا ٻیٹھاں۔ معاف کریں ترتیب اچ کینھاں، ڳالھیں یار رلیندا ٻیٹھاں۔ میں ٻیٹھاں لفظیں دے مینہ وچ، میں ٻیٹھاں لفظیں دے مینہ وچ، اپݨی بھا مسمیندا ٻیٹھاں۔ میں ٻیٹھاں لفظیں دے مینہ وچ، اپݨی بھا مسمیندا ٻیٹھاں۔ ہنجو ویٹ کے تلی اتے، ہنجو ویٹ کے تلی اتے، لیکھا یار مٹیندا ٻیٹھاں۔ ہنجو ویٹ کے تلی اتے، لیکھا یار مٹیندا ٻیٹھاں۔ سوہݨے یار دا نقشہ پھٹ ڳئے، سوہݨے یار دا نقشہ پھٹ ڳئے، اندر ٻاہر ڳلیندا ٻیٹھاں۔ سوہݨے یار دا نقشہ پھٹ ڳئے، بہت شکریہ۔ سوہݨے یار دا نقشہ پھٹ ڳئے، اندر ٻاہر ڳلیندا ٻیٹھاں۔ تیں آکھا ہئی کھلدا راہویں، تیں آکھا ہئی کھلدا راہویں، تیݙی ڳالھ منیندا ٻیٹھاں۔ تیں آکھا ہئی کھلدا راہویں، تیݙی ڳالھ منیندا ٻیٹھاں۔ تیݙے ہتھاں دی خوشبو کݨ، تیݙے ہتھاں دی خوشبو کݨ، گھر دا تاک چمیندا ٻیٹھاں۔ بہت شکریہ۔ تیݙے ہتھاں دی خوشبو کݨ، گھر دا تاک چمیندا ٻیٹھاں۔ ٻہوں نوازش۔ ݙو چار شعر ہن سرائیکی دے ہور، اگر اجازت ہے۔ ݙیوو ایجھاں کمال اکھیں کوں، ݙیوو ایجھاں کمال اکھیں کوں، پچھݨی پووے نہ ڳالھ اکھیں کوں۔ ݙیوو ایجھاں کمال اکھیں کوں، پچھݨی پووے نہ ڳالھ اکھیں کوں۔ صاف منظر مزید تھی ویندن، صاف منظر مزید تھی ویندن، ہنجو ݙیندن انگھال اکھیں کوں۔ صاف منظر مزید تھی ویندن، ہنجو ݙیندن انگھال اکھیں کوں۔ ہاں دے اندر پیاں اے لہندیاں ہن، ہاں دے اندر پیاں اے لہندیاں ہن، یار کجھ تاں سنبھال اکھیں کوں، یار کجھ تاں سنبھال اکھیں کوں۔ کہیں دی اکھیں پسند آئیاں ہن، کہیں دی اکھیں پسند آئیاں ہن، تئیں بݨایم خیال اکھیں کوں، تئیں بݨایم خیال اکھیں کوں۔ اونکوں رڄ رڄ کے ݙیکھ آون ہا۔ شعر ݙکھائے۔ اونکوں رڄ رڄ کے ݙیکھ آون ہا، بھیڄ چھوڑاں ہا نال اکھیں کوں۔ اونکوں رڄ رڄ کے، بہت نوازش۔ اونکوں رڄ رڄ کے ݙیکھ آون ہا، بھیڄ چھوڑاں ہا نال اکھیں کوں۔ تیکوں اکھیں تے ماݨ ودھ ویسی، تیکوں اکھیں تے ماݨ ودھ ویسی، ایں بݨیساں مثال اکھیں کوں۔ بہت شکریہ۔ واہ، کیا بات ہے۔